Salam alaikum, on fait la correction de l'examen national 2018, l'électricité. Section normale. Un professeur a consacré avec ses élèves une séance de travaux pratiques de physique pour déterminer expérimentalement la valeur de la capacité d'un condensateur par deux méthodes différentes, étude d'un circuit RSC série. Grand 1. Détermination expérimentale de la capacité d'un condensateur. 1. En utilisant un générateur de courant. Un premier groupe d'élèves de classe réalisé sur la directivité des professeurs le montage expérimental de la figure 1, page suivante, constitue des éléments suivants. Un générateur idéal de courant qui alimente le circuit par un courant électrique d'intensité I. Un conducteur ohmique de résistance R. Deux condensateurs C1, C2, montés en parallèle, respectivement de capacité C1 égale 7,5 microfarad, et C2 inconnu, un interrupteur K. À un instant T, un élève ferme le circuit à l'aide d'un système d'accusation informatisé. Le groupe d'élèves obtient la courbe de variation de la charge Q des condensateurs équivalents à l'association des deux condensateurs C1 et C2 en fonction de la tension UAB, figure 2. 1. Quel est l'intérêt de monter les condensateurs en parallèle? عقلوا مزيان إخوان. كاين عندنا l'association en parallèle ou l'association en série. L'association en parallèle pour augmenter la capacité. عندك دو كاباسيتي صغيورين بغيتي واحد الكاباسيتي بلي غرون كديرهم اون باراليل. متفقين معايا هنايا نكتب كيستيون 1 pour augmenter la capacité. صافي pour augmenter la capacité sous même tension. La question 1-2. 1-2. En exploitant la courbe de la figure 2, déterminer la valeur de la capacité C équivalent de condensateur ou de condensateur. Mais équivalent à deux condensateurs C1 et C2. Ok. La figure c'est une fonction qui est linéaire. في المات fonction linéaire c'est écrit sur la forme. نكتب هنايا Q en fonction du U à B est une fonction linéaire. Donc les quatre fonctions linéaires عندي الحق نكتب Q égale K fois U à B. وشنا هي هاد K هنايا؟ هاد K كتكون عندنا نطلع هادشي الفوق شوية. هاد K كتكون هي البوند. كيفاش كنحسب بوند؟ البوند كناخد دو بوان. مثلا غناخد هاد البوان الفوقانية هي فين درتها عندها 20 وعندها 2 ولا ننساش تحويل الميكرو كولوم. والبوان الاخر غادي ناخد 0 0 0. ندوز للصفحة الاخرى ونحسب هادشي. اوكي نحسب كا غناخد دو بوان. البوان اللي قلنا 20 المقابل تاع 2 و 0 0. هادشي من لا كورب اللي عندنا غنحول هنا فوا 10 على بويسونس موان 6 حتى عندنا الميكرو كولوم. دونك كا غتساوي عندنا 10 موان 5 اس اي. هاد اس اي واخا نعرف انها غتكون هي الفراد. avec Q égale
C équivalent fois UC هاد العلاقة من الكور A اللي بينا دابا A K Q كتساوي K فوا U A B اللي درت واحد الكومباريزون هنايا اللي درت كومباريزون C équivalent راه هي K دونك كنكونو وصلنا للجهة اللي بغينا دونك C équivalent égale K égale 10 moins 5 farad غنحولها لميكرو فاراد غتكون عندنا C équivalent égale 10 ميكرو فاراد من دزت كيفاش درت معنا هنا من ميكرو الفاراد الفاراد كتضرب فوا 10 على بويسونس موان 6 ونسطر على هادي C اللي لقينا غندوز للكيستيون الاخر ورجع نقراه الكيستيون الاخر قال لك on déduire la valeur de la capacité C2 la بغيت C2 1 3 عندنا l'association en parallèle لا عندنا l'association en parallèle donc عندي الحق نكتب أن C équivalent égale C1 plus C2 donc C2 égale C équivalent moins C1 C équivalent 10 ميكروفاراد و C1 شناها قبيله 7.5 ميكروفاراد غتساوي عندنا 2.5 ميكروفاراد هذه هي C2 نسطرو عليها حتى هي مزيان وكتكون عندنا هاد البارتيه سالات ندوزو لحاجه اخرى ثاني نقرا لي دوني هادي En étudiant la réponse du circuit RC à un échelon de tension, un deuxième groupe d'élèves dans la même classe réalise le montage représenté par la figure 3, constitué un générateur idéal de tension de force électromotrice E, un conducteur ohmique de résistance R égale 1600 ohms, le condensateur précédent de capacité C, un interrupteur K à double position. Après avoir chargé totalement le condensateur, un élève bascule l'interrupteur K par la position ou sur la position 2 à l'instant T1. إخوان درنا لا شارج تاع الكوندنساتور بوي درنا لا باسكول تاع الانتررupteur position 2 إذا غيكون عندنا لا ديشارج. À l'aide d'un système d'acquisition informatisé, le groupe d'élèves obtient la courbe de variation de la tension UC2 au borne du condensateur figure 2. الفيغور 2 هو اللي عندنا تمايا اليمين. مزيان. اوكي نديرو لاكوم ونمسحو هادشي شي حاجه جاتنا هنايا. كيستيون دو 1 نقرا الكيستيون دو 1. Établir l'équation différentielle vérifiée par la tension UC au cours de la décharge du condensateur. Ok, إخوان غادي ندير la loi d'additivité des tensions. عندنا décharge donc UC2 plus UR égale 0. UC2 هاي فين هي UR d'après la loi d'Ohm غتكون هي R في I égale 0 avec I égale C طبعا C2 fois la dérivée تاع UC2 par rapport à DT. غنشد دابا انا هادي ونعوضها في بلاص I اش غتولي عندنا l'équation غتولي عندنا l'équation UC2 plus R2 fois C2 كاينش R2 R fois C2 la dérivée تاع UC2 par rapport à DT égale 0 وهذه هي l'équation différentielle وغادي نكادروها
كيف ما درنا الآخرين. اوكي question de 1 سهلة. غادي نلقى question de 2. La solution de cette équation différentielle s'écrit sur la forme IC2 égale E l'exponentielle moins t à la temps. Trouvez l'expression de la constante de temps en fonction de R1 et C2. فملي كيعطيك الإخوان لا سوليسيون وكتبغي تلقى لي كونستانت كتغومبلاسي لا سوليسيون دون ليكواسيون ديفيرونسيال. مزيان. Question de 1. On remplace la solution dans l'équation différentielle. L'équation كتبتها مختصرة. L'équation différentielle. L'équation différentielle اش فيها؟ فيها UC2 plus RC2 la dérivée تاع UC2 par rapport à dt égale 0. UC2 غنعوضها باش E fois l'exponentielle moins t على طو plus RC2 la dérivée par rapport à dt تاع E l'exponentielle moins t على طو كتساوي 0. حنا اللي كنعرفوها الإخوان عقلوا مزيان لا ديريفي تاع ليكسبونونسيال موان تي على طو بارابور ا دي تي ايكال موان ان سور طو فوا ليكسبونونسيال موان تي على طو كتبقى نفسها هادي. عقلوا لها هنايا نخدم بها. دونك E فوا ليكسبونونسيال موان تي على طو اش غيوقع في الكوتي الاخرى؟ هاد او غتخرج برا سيتي كونستونت عندنا البرودوي ولا ديريف تاع ليكسبونونسيال ديجا شرحتو لكم غتكون موان ار سي دو ار سي دو غتخرج واحد طو من لا ديريفي وغتبقى عندنا او ليكسبونونسيال ناقص تي على طو هادشي كامل كيساوي زيرو غنفاكتوريزي باغ او ليكسبونونسيال او l'exponentielle moins t à la taux facteur 1 moins rc2 sur taux égale 0. كنعرفوا بأن l'exponentielle فوا طو ديفيرون 0 إذا هادشي اللي كيساوي 0 غتبقى عندنا هنايا 1 moins rc2 على طو كتساوي 0 implique que طو إيكال R C2 وحنا عارفينها من الكل راه كتساوي R فوا C2. مزيان. ندوز للكيستيون الموالي ونقراه. نرجع للصفحة نقراه. Déterminer la nouvelle عفوا déterminer de nouveau la valeur de la capacité séjouge C2. مزيان نشوفو هنايا. Question de 3. On a, τ égale R C2 implique que C2 égale τ على R. من كنجبدو طو شوفوا معايا الإخوان كتمشي الشكل اللي عاطيكم لا طونجونت اللي عاطيكم واحد طونجونت ها هو فين هو فين كيدير لانترسيكسيون مع لاسامبتوط في هاد البلاصة هنايا. إذا هاد البلاصة هادي هي طو شحال كتساوي 4 ملي سكوند. مزيان نرجعو نكتبو هادشي افيك طو إيكال 4 ملي سكوند من لاغراف وكنحولها هي 4 فوا 10 موان 3 سكوند. من ملي سكوند تصور كنضرب في 10 أس ناقص 3 يعني 3 à la puissance moins 10. Donc, C2 égale taux اللي هي 4 fois 10 à la puissance moins 3 على R. La résistance هي 1600. هادشي غيساوي 2,5 fois 10 moins 6 فقط.
Donc C2 égale 2,6 ميكرو فاراد. وهذا الإخوان لما خرجاتش ليك في حل الأولانية مع الأولى ديجا حسبناها، لما خرجاتش ليك خدها من عندي، حول هاي غطلع دابا، عول غطلع ليك الشمس العشية، خاصها يخرجوا في حال مزيان. اوكي غنرجعو وندوزو للبارتية الأخرى ونقرا هنايا. Étude d'un circuit RLC serré. Un élève de la même classe réalise le montage représenté sur la figure 5 qui comporte un condensateur totalement chargé de capacité. هو إخوان عطاك الكاباسيتي اللي ديجا حنا خرجت لنا قبيلة 2,5 ميكرو فاراد. مزيان. Une bobine d'inductance L et de résistance R. Un interrupteur K. Après fermeture du circuit, on visualise à l'aide d'un système d'acquisition informatisé des oscillations pseudo-périodiques. Un régime pseudo-périodique. Représenter les variations de la charge Q du condensateur. Question 1. Pourquoi on observe des oscillations pseudo-périodiques؟ إذا شحال من ريجيم عندنا إخوان؟ كيكون عندنا 3 ريجيم، بيريوديك، بسودو-بيريوديك، وعندنا ريجيم أبيريوديك. كنحصلوا على هذا الريجيم أبيريوديك، عفوا بسودو-بيريوديك، à cause de l'existence de la résistance interne تاع البوبين. نكتبوها هنايا. Question 1. À cause de la présence de la résistance interne de la بوبين. حتى كاينه بحال اللي كاين عندنا متفقين. هاد الريزيستانس اش كدير واحد غاسبياج تاع لينيرجي باغ افي جول. متفقين معايا هنايا. الكيستيون 2. Pour obtenir des oscillations électriques entretenues, un générateur G délivrant une tension proportionnelle à l'intensité de courant UG égale KI est inséré dans le circuit précédent. Question 2.1. Établir l'équation différentielle vérifiée par la charge Q. رسم الشكل يا اخوان. عندنا هنايا الكوندنساتور وعندنا هنايا البوبين، درنا معاهم واحد الجينيراتور. هذه اخوان هي لونطروتيا اللي كاينه في الاخر تاع الدرس. هذا الجينيراتور كيعطينا واحد طونسيون اي جي، وهنايا عندنا اي سي، وهنايا عندنا اي ال. دونك دابخي لا لوا داديتيفيتي دو طونسيون غنكتبوها هنايا. d'après مسحها d'après la loi d'additivité des tensions اش كيكون عندنا؟ كتكون عندنا UL زائد UC إيكال UG. UL غنعوضها هي L la dérivée de I par rapport à dt plus la résistance fois I plus UC اللي غتكون هي Q على C إيكال
اي جي اللي غتكون هي ك في اي عطاها لنا ديجا. اش غندير دابا؟ غناخد هذه كامله غنحولها لوطخ كوتي وغتبان واحد المواه تمايا، غتولي عندنا هي ال دي اي على دي تي زائد ار موان ك اللي جات من الجهه الاخرى بليس كيو على سي كتساوي زيرو افيك ردوا البال هادي اي ايغال دو كيو على دي تي implique la dérivée de i par rapport à dt égale la dérivée seconde de q par rapport à dt. غنعوض ندير ستيل خضر هنايا، غنشد هادي غنعوضها هنايا وغنشد هاد لا ديريفي سكوند غنعوضو في الجهة الأخرى. اش غيولي عندنا هنايا؟ غتولي عندنا هنايا ال لا ديريفي سكوند دو كي بارابور ا دي تي طبعا او كاري بليس ار موان كا فوا دي كي على دي تي بليس كي على سي كتساوي زيرو. اش غندير دابا؟ غنقسم كلشي على ال. اش غيبقى عندنا هنا؟ غيبقى عندنا لا ديريفي سكوند تاع دي تي او كاري بليس ار موان كا على ال لا ديريفي دو كي بارابور ا دي تي بليس كي على ال سي ايغال زيرو. وهذه هي ليكواسيون ديفرونسيال. ها شوية تركيز المسائل كتكون مزيانة. اوكي غندوز للتتمة في الصفحة الموالية وغادي نقاد الصفحة تاعي بعدا ننزلها شوية. Question de 2. En ajustant le paramètre k sur la valeur 5 يعني غيتبتو k على واحد الفالور 5 exprimé dans le système عندك exprimé dans le système des unités internationales les oscillations deviennent sinusoïdales يعني ما كيبقاش عندك البيغ دينيرجي ديتيرميني لا فالور دو ا. شوفوا معايا الاخوان نرجع هنايا في ليكواسيون ديفرونسيال هاد البارتي اللي غندور على دابا الخضر هاد البارتي هي اللي كدير البيغ دينيرجي باغ ايفي جول ا كوز دو ليكزيستونس دو لينيرجي. باش هاد البارتي تساوي زيرو خاص هادي يمشي لزيرو. هادي دورتي دابا رجع question 2 pour les oscillations devient sinusoïdale. On a خاص يكون عندنا on a R moins K على L fois la dérivée de Q par rapport à dt égale 0. طبعا دي كي على دي تي ديفيرون 0 كيبقى عندنا هنايا R على K fois L هي اللي كتساوي 0 implique que R moins K égale 0. هادي R دونك غتكون عندنا R égale K égale 5 ohm. أطروها هذا الكيستيون de 2. Dernière question de 3. En exploitant la courbe de la figure 6 هاو فين هو لتحت خيطو لتحت هنايا. Trouver la valeur de l'inductance L. شوفوا معايا من هاد لا كورب اللي عندكم لتحت هنايا من الصومي او من الكريت كريت شنو هي هادي؟ هادي هي البيريود بروبر. هذا هو البيريود بروبر. شحال كيساوي؟ جات ما بين 2 و 3. هاد الفالور شحال كتساوي؟ 2.5. متفقين معايا؟
on sait que اللي كنعرفو حنايا أن البيريود بروبر دابخي لو كور إيكال 2 بي راسين ال سي. غندير أو كاري تي 0 أو كاري إيكال 4 بي كاري ال سي. دونك ال إيكال تي 0 أو كاري sur 4 بي كاري sur سي. تي 0 هي 2,5 fois 10 à la puissance moins 3 باش تحولوها 4 بي كاري sur C. C'est donné 2,5 10 à la puissance moins 6 L égale شحال غادي نلقى L اليونيتي تاعها غنلقاها هي الهنري. غادي نلقاها 6,3 10 à la puissance moins 2 هنري. وكنكونو لقيناه هنايا سي أو إل. دونك الإخوان هادشي اللي عندنا في البارتي ديليكتريسيتي، وكنتمنى لكم التوفيق. ومتنساوش الإخوان إلا كان شي تساؤل بشي كومونتير وجيم وابوني. الله يرضيكم والسلام عليكم.